ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ڪنڌڪوٽ مان خبر ڏيندا هلون ته ڪشمور ضلعو هڪ دفعو ٻيهر بدامني ۽ قبيلائي تڪرار جي باهه ۾ ڀڙڪي اٿيو 11 ڏينهن اڳ پاڻي جي واري تان يونيورسٽي جي شاگرد جاويد احمد کوسو کي پنهنجي چاچي پيپلز پارٽي جي اڳوڻي ٽائون چيئرمين اسرار کوسو سندس پٽن سميت قتل ڪيو جنهن جا قاتل 11 ڏينهن گذرڻ باوجود آزاد آهن جنهن جي قاتلن جي گرفتاري لئه اڄ سول سوسائٽي کوسا برادري وارثن پاران اڄ ڪنڌڪوٽ جي گهنٽا گهر کان ريلي ڪڍي لائبريري چوڪ وٽ ڌرڻو هڻي ڇڏيو ۽ شديد نعريبازي ڪئي هن جو وڌيڪ چوڻ آهي ته اسان جي نوجوانن جي قاتل کي 11 ڏينهن گذري چڪا آهن جاويد احمد کوسو جا قاتل گرفتار نه ٿي سگهيا آهن اسين ايس ايس پي ڪشمور کان وڏيون اميدون هيون ليڪن ايس ايس پي ڪشمور به هنن بااثرن اڳيان بيوس نظر ايندي اچي پيو. قاتل سرعام هٿيارن جي زور تي ڪشمور شهر اندر گهمندا رهن ٿا ليڪن پوليس جي خاموشي هڪ سواليه نشان آهي اگر پوليس ائين خاموش رهي ته قبيلائي تڪرار هڪ نيو رخ اختيار ڪندو انهي جو ذميوار هتان جي انتظاميا هوندي هنن وڌيڪ چيو ته اسان جي خاموشي کي اسان جي ڪمزوري نه سمجهيو وڃي انتظاميا کي گهرجي ته شهيد جا قاتل گرفتار ڪري انهي کي ڪيفي ڪردار تائين پهچايو وڃي هنن وڌيڪ چيو ته اسين اعليٰ ادارن کان مطالبو ڪريون ٿا ته هنن جي خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي قاتل گرفتار ڪيا وڃن اسان سان انصاف ڪيو وڃي. मजीद खबरों और तफसीलात के लिए विजिट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com.